أعوذ بالله من الشيطان الرجيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم رب زدني علما ربي زدني علما رب اشرح لي صدري ربي رب اشرح لي صدري ঠিক বলো আছে আমি অল্প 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 করে দিচ্ছি রব্বিশ রাহলি ربي اشرح لي রাহলি দেখেছি রব্বিশ রাহলি ربي اشرح لي صدري صدري ويسر لي ويسر لي أمري أمري واحلل عقدة من لساني আমি অল্প করে দিচ্ছি واحلل عقدة واحلل عقدة من لساني من لساني يفقه يفقه قولي কাউলি قولي দুরূদে ইব্রাহিমটা কি পড়া হয়েছে? যেটা নামাজে পড়া হয়? ها ঠিক আছে। বলবে দুরূদ ইব্রাহিম اللهم صل على محمد اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد إنك حميد مجيد اللهم بارك على محمد اللهم بارك على محمد وعلى آل محمد وعلى آل محمد